تو ما کوشش کتا کہ ہما سلسلہ کہ مئے مسترین ءَ چہ ما چہ پیش استے کتا، ما آئی ءَ را استے، آہانی گیگان ءَ بکنن، نوں آہائی ءَ استے دیما بہ براں۔ یک مئے استے کوشش جہدے بوتا و انگا استیں اور ما آئی ءَ را استیں جاری کناں انشاءاللہ۔ پارکے ما جوڑ کنگ ءِ استے مارا ارادہ ایں و مئے کوشش ایں انشاءاللہ ما کامیاب۔ بازیں جاگہاں استے سیوریج آئی ایکسٹینشن کتا، باز جاگہ سیوریج ما نوکیں بنائینتا۔ تو یقیناً پدا انچو کہ ما گوشت ما مزنیں دگہ بلڈنگے استے اودا جوڑ نہ کتا، بلے ما دو استے شیڈ اودا بنائینتا جو کہ استے باز افیکٹو آں۔ بازیں اسکولے آہانا استے سولرائز کنائینتا تاکہ نگی آ گونڈو کہ استے وتی اسکول ءَ واناں۔ بازیں جاگہ ءَ یقیناً استے انگا سک باز جاگہ استے پش کپتا، ایشی مطلب اے نہ کہ ما تیوگیں شہر ءَ کتگا۔ ما ایشی ءَ استے چارگ ءَ چہ پد اودا یک فائر بریگیڈ اسٹیشنے اسٹیبلش کتا، آئی اسٹرکچر استے تیار ایں۔ ایون مکران ءَ چہ ڈن آواران ءِ مردمانی واسطہ ہم اے استے آہانی علاج ءِ واسطہ اویلیبل ایں۔ وتی شہر ءِ بیوٹیفیکیشن و شہر ءِ جندے استے خوبصورتی و آئی ءِ سرا استے خرچ بکناں۔ ما استے 27 کرکٹ یوتھ ءِ سرا استے آہانا یونیفارم، کرکٹ یونیفارم استے جرسی و آیانی استے ٹراؤزر اے درا ما استے تقسیم کتگاں۔ جی ہاں سر، اے کہ استے ما جوڑ کتگاں، بیسیکلی اے استے پہ جنینانی واسطہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چہ درساں ساری شمئے شکریہ۔ منی نام بلک شیر قاضی، ما میئر تربت اوں، من تعلق چہ نیشنل پارٹی ءَ چہ ایں۔ او ما ہمدے جاہ منند و سنگانی سر منی لوگ ایں۔ باقی ما انچو کہ تو گوشت 3 سال ءَ برز ایں کہ استے بحیثیت میئر ما ادا مخلوق ءِ استے خدمت ءَ کنگ ءَ ہاں۔ اے لوکل گورنمنٹ ءِ سیٹ اپ ءَ را استے جوڑ بوتا، آئی ءَ را استے 3 سال ءَ نوں گیش بوتا۔ و اے ڈیوریشن ءِ تہا ما مختلفیں کوشش، جہد، کار پہ مخلوق ءِ زند ءِ آسان کنگ ءِ واسطہ، آہانا بہتر سروس دیگ ءِ خاطرا ما وتی استے کوشش ءَ را کتا۔ چاہے آ صاف صفائی ءِ حوالہ بہ بی، چاہے اے سکشن مشین یا گٹر ءِ آپ ءِ کشگ ءِ اے متعلقہ بہ بی، چاہے نادرا چہ P form, death certificate, marriage certificate, ایشانی استیں بنائینگ بہ بی۔ تو مختلفیں ما وتی استیں اے حوالہ ءَ یک بہتریں سروس دیگ ءِ مخلوق ءَ را وتی جہد و کوشش ءَ را وتی نیمگ ءَ چہ استیں ما کتا۔ باقی تو بجٹ متعلقہ مارا تقریباً اے ٹینیور ءِ تنجری تک ما سے بجٹ مارا استے رستا۔ و اے ادوارانی تہا ما مختلف اسکیم چہ وتی کونسل ءَ چہ پاس کنائینتا و آہانا استے مکمل کنائینتگاں۔ آئی ءِ تہا مختلف سیکٹرز ءَ مختلفیں استے اسکیمات بوتگاں۔ ایجوکیشن سیکٹر، ہیلتھ سیکٹر ءَ یا میونسپل سروسزانی ریلیٹڈ چیز بہ باں۔ مئے کوشش بوتا کہ مخلوق ءَ را ما آہانی زند ءَ آسودگ کنگ ءِ خاطرا ہرچی کہ مئے وس و واک ءَ بوتا، باز محدود وسائل ءَ، باز کم فنڈ ءِ توکا و اکرے بلائیں استے شہرے، اکرے مزنیں آبادی ءِ توکا ما آئی ءَ را استیں بہتر انداز ءَ استعمال کنگ ءِ یک حکمت عملی استے وتی کتا بوتا۔ تو مئے یقیناً یک استیں کوششے بوتا اے متعلقہ کار کنگ ءِ حوالہ ءَ۔ باقی ما ہما کہ اسکیمات بوتگاں عوامی ترجیحاتانی بنیاد ءَ، عوام ءِ استیں منشا و خواہشاتانی بنیاد ءَ، چونکہ عوام ءَ ما درا عوامی نمائندہ ہاں، ہر وارڈ و ہر علاقہ ءَ استیں یک کونسلرے عوام ءَ منتخب کتا و استیں کونسل ءِ حصہ کتا۔ تو آ عوام ءِ استیں نمائندہ ہاں، تو آہانی نمائندگی ءَ چہ ما استیں ہماہانی تجویزات، ہما کہ تجویز ہماہاں استیں داتگاں، ہماہانی استیں تجویزانی گوما ما کوشش کتا کہ استیں ما درسیں سنگتانا، چاہے آ استیں مئے پارٹی ءِ گوما یا چہ مئے پارٹی ءَ چہ ڈن، درساناں استیں برابری ءِ بنیاد ءَ آہانی استیں مشورہ، آہانی تجویز ما زرتگاں و آہانی علاقہانی تہا استیں ما کار کتا۔ اے ما چہ سیاست ءَ چی است برزتر ما اے چیز ءَ را است کتا۔ اے عمل تاکنگی ہما سنگت، ہما علاقہ کہ آودا است مئے پارٹی ءِ سنگت است اگاں منتخب نہ بوتگاں، بلے آ علاقہ کہ استاں، آ مئے جندے است علاقہ ہاں، مئے مردم آں، و آ علاقہ است پشت مہ کپاں، چہ بے بہر مہ باں، چہ اے کسانیں ہرچی کہ محدود وسائل ءِ تہا مئے ترقی ءِ سلسلہ ءَ استیں چرائی ءَ چی۔ تو اے مئے ویژن بوتا، ایشی ءِ تہا، ایشی کریڈٹ ڈاکٹر صاحب ءَ را است روتیں، مئے پارٹی ءِ لیڈریں، مئے پریزیڈنٹ ایں، آئی ءَ اے حوالہ ءَ بھرپور انداز ءَ منا انکریج کتا و منا را استیں گوشتگی کہ استیں تو بالکل استیں وتی کونسل ءِ ہرچی کہ تئی مردم ہستاں، آ درسنانا یکے حساب ءَ استیں بزور برو، ہما آئیڈیا کہ ما اے دیما ایر کتا۔ اے پریکٹس چدو پیش پیسریگی میئر واجہ قاضی غلام رسول صاحب، آئی ءَ ہم استیں کتا بوتا و آ ہم باز کامیابیں طریقہ ءَ استیں آئی ءَ اے سلسلہ ءَ را چلائینتا۔ تو ما کوشش کتا کہ ہما سلسلہ کہ مئے مسترین ءَ چما چہ پیش استیں کتا، ما آئی ءَ را استیں آہانی گیگان ءَ بکنن، نوں آہائی ءَ استیں دیما بہ براں۔ مئے اسکیماتانی تہا ما ادا بازیں جاگہاں استیں سیوریج آئی ایکسٹینشن کتا، باز جاگہ سیوریج ما نوکیں بنائینتا۔ چدو پیش ادا تربت ءَ استیں سیوریج ءِ جدیدی قسمیں صفائی ءِ نظام نہ بوتا۔ ما استیں مشین زرتا نوکیں ہما اور ٹیم چہ کراچی ءَ چی دو سے رندا ما استیں لوٹائینتگاں و ہما سیوریج کہ استیں چدو پیش ادا بنتا بوتگاں۔ آ یک رسمے ادا بوتا کہ ہر وہد ءَ سیوریج بنتا 10، 12 سال چلتا و آ بلاک بوتا، پدا ہما زراں ءَ زرتا، اے سیوریج ءَ را کشتگ و پدا نوکیں سیوریج ہمے جاگہ ءَ بچائینتا۔ بلے ما کوشش کتا کہ اے پیم کہ استیں چدو پیش بوتا، ما ایشی ءَ را استیں آ پیما مکنیں۔ دنیا ءِ تہا دگہ جاگہ ءَ 100، 100 سال کوہنیں استیں سیوریج آں چلگا ہاں، 50 سال کوہنیں سیوریج آں چلگا ہاں، آہانی یقیناً صفائی نظامے بوتا۔ تو ما اے آئیڈیا چہ ڈنا چی کہ استیں ما دیستا و زرتا، ما کوشش کتا، ما مشین ہما استیں پرچیز کتا، پدا ما ٹیم چہ کوئٹہ، چہ کراچی ءَ چی ما استیں وقتاً فوقتاً استیں لوٹائینتگاں، وتی بجٹ ءَ چی صفائی ءِ واسطہ یک زہرے استیں، یک پیسے، یک فنڈے ما ایر کتا و آئی ءَ چی استیں شہر ءِ مختلف ہما سیوریج کہ استیں چدو پیش آ استیں ناکارہ بوتگاں، مردماں گوشتا کہ اے بالکل استیں ناکارہ ایں، ایشا دوبارہ بہ بنائینے، مرچی ہما سیوریج استیں بالکل فرسٹ کلاس چلگا ہاں چو نوکینانی وڑا۔ ہم مختلف علاقہ بوتگاں، کوشکلات بوتا، سنگانی سر بوتا، شہر توک بوتا، او تئی ملک آباد بوتا، کوشک بوتا، چاسر بوتا، باز جاگہ ہم استیں، اوورسیز بوتا، مختلف ایریاز آنی تہا ما استیں، ہر جاگہ کہ مارا شکایت اتکا بوتا، شینتوپ بوتا، مارا اتکا بوتا، ما اودا استیں، اے ٹیم ءَ را دیم داتا و استیں ما ایشرا صاف کتا و آ سیوریج آنا ما استیں قابل استعمال دوبارہ بنائیتا، ہما سیوریج مرچی استیں بالکل فرسٹ کلاس چلگا ہاں۔ چریشی ءَ چہ علاوہ ادا مئے کرا یک مزنیں مشکلے ہر وہدا کہ بیت، چونکہ مئے پارٹی ءِ استیں ویژن، مئے سوچ، تعلیم مئے اولی ترجیحاتانی توکا ایں۔ تو ما گرمیں علاقہ ءَ چہ استیں تعلق داراں، مئے کرا بجلی ءِ بحران شدت ءِ گوما استیں بیتیں۔ تو ما ہر وھد ءَ کوشش کتا کہ استیں ما وقتی اسکول ءَ وزٹ کتا، مئے گونڈوان ءَ دیستا گرما اے کلاس ءِ تہا کہ نشتگاں، روچ ءَ استیں تقریباً بجلی نیست، اے ڈیوریشن ءَ کہ استیں اسکول چلگا ہاں۔ اے گونڈو استیں کلاس رومانی تہا بزگ بوتگاں، تئی اید پٹگاں ہاں، گرما جتگاں۔ تو مئے کرا ٹیمپریچر 50، 50 چہ برز ہم روتیں گرماگا۔ تو مئے کرا موسٹلی استیں گرمیں۔ نو ما کہ شتا وزٹ کتا چارتا تو اے چیز ہر وھد ءَ منی ذہن ءَ استیں اتکا کہ ما پریشاں استیں لازم چیزے بکیں و ما اے مزنیں کوششے کتا۔ ما بازیں اسکولے آہانا استیں سولرائز کنائینتا تاکہ نگی آ گونڈو کہ استیں وتی اسکول ءَ وانا آ ایٹ لیسٹ استیں ہمے دورانا آ پنکھا ءِ چیرا یک شریں استیں گواتے وارت بکناں، بغیر اے سوچا کہ بجلی روت یا کیت۔ تو بازیں جاگہ ءَ استیں ما ایشی کنگ ءَ کامیاب بوتگاں۔ یقیناً سک باز اسکول استاں کہ تنجری ءَ آ بچتگاں، بلے مئے پرائرٹیز ہائی اسکول بوتگاں۔ آئی ریزن ایش انت کہ اودا استیں سیکیورٹی انتظام استیں، باقی جاگہاں سیکیورٹی انتظام نیست، اودا چوکیدار نیست ہائی اسکول ءَ، تو اودا کہ ما ایشی ءَ بکناں، اودا استیں بازیں پدا آئی ءِ دزی بوگ ءِ یا سولر ءِ یا استیں سسٹم ءِ آئی ءِ خدشہ استاں۔ تو ما پرائرٹی ہمے بنیاد ءَ استیں داشتگاں۔ چریشی ءَ چہ علاوہ مسجد کہ آ مزنیں مئے مذہبی استیں یک انچیں جاگہے کہ آودا ہر مردم روتیں وتی عبادت ءِ کنگا، ہر وہدا روچے پنچ رندا مزنیں استیں روچ باں، جمعہانی روچ باں، عید نماز باں، اودا باز رش بیتیں۔ تو مئے کرا مسجد کہ استیں آ ٹوٹلی پشکپتہ بوتگاں۔ ما کوشش کتا کہ استیں بازیں مسجدے ءَ آہانا ہم سولرائز بکنی، آئی ءَ را استیں سسٹم داتا، سولرائز کنائینتگاں، ریپیئر کتا بازیں مسجدے، تاکہ نگی استیں ہما نمازی کہ عبادت ءَ کاہاں، آ ہوں استیں چرے بزگی ءَ چے استیں آ عبادت ءَ وتی استیں شریں پیمے ءَ کت بکناں، بجائے ایشی ءَ کہ اذیت ءِ تہا بباں۔ اے استیں ثواب ءِ نیت ءَ ہم و اخلاقی صورت ءَ ہم استیں مئے فرض بوتا، ما کتا، مارا اے چیز استیں احساس بوتا، ما ایشی ءَ را استیں ڈیلیور کتا۔ بازیں جاگہ ءَ یقیناً استیں، انگا سک باز جاگہ استیں پشکپتا، ایشی مطلب اے نہ کہ ما تیوگیں شہر ءَ کتگا، ما ایشاں گوشگا اوں کہ استیں ما لتے اے سیکٹر ءَ ما گیشتر استیں کار کتا۔ چریشی ءَ چہ علاوہ بازیں جاگہاں استیں اسکولانی ریپیئر بوتگاں، اسکولانی چار دیواری بوتگاں کہ استیں ہما جوڑ کتگاں۔ اودا استیں ما وتی قدا چہ باز جاگہ گیشتر بلکن گے استیں ما کتا۔ قبرستانانی استیں چار دیواری، جنازہ گاہانی ریپیئر و چار دیواری، ما اے پیمیں استیں بازیں جاگہ کار کتا، ما نوں انگا کنگا ہاں۔ چریشی ءَ چہ ابید مئے کرا ادا یک مزنیں تعدادے ذکری کمیونٹی است جو کہ مئے معاشرہ ءِ، مئے علاقہ ءِ است، بہر ایں، مارا آنی سر فخر ایں۔ آ ہم آہانی است ذگرانہ بباں یا کمیونٹی ءِ واسطہ کہ آہانی بوتگاں، آہانا ہم است بیال نہ کتا، آہانا ایشی ءِ تہا است ما ہوار کتگ اوں، آہانی است ذگرانہ آہانا ریپیئر کتا، نوکیں است کمرہ ہم داتا، سولرائز ہم باز جاگہ کتگا۔ چریشی ءَ چہ دیم ما کوشش کتا کہ مئے کہ علاقہ ءَ غریب مخلوق است سک باز ایں۔ و مئے کرا بجلی انچو کہ چدو ساری ما گوشت بحران بیشتر بیتیں اور مئے موسم ہر وہدا گرم ایں۔ تو ما کوشش کتا کہ مختلف علاقہ آنی تہا ما استیں سولر کہ استیں ما بہر کنگے یا سولر استیں پرچیز کتا آ مخلوقانی واسطہ مختلف ایریازانی تہا ما استیں اودا اے تقسیم کتگا۔ و اے ما مسلسل دو سے بجٹ استیں ما اے پیمیں کار کتا مختلف ایریازانی تہا، آپسر ءِ تہا بازیں واڑیا کتا، و استیں دگہ علاقہانی تہا دشتی بازارا، تو آیانی تفصیلی ودی منی گوما یاد نیا، بلے ما استیں رندا آیاں گوں شما استیں شیئر کیں تیوگیں وتی اسکیماتانیا۔ چریشی ءَ چہ دیم ما وتی استیں ادا تربت ءِ تہا آس ءِ لگگ ءِ، چونکہ ادا تیل ءِ مزنیں کاروبارے بیتیں، آئی ءِ ادا استیں رجحان و آئی ءِ استیں چے شما باز دیستا، ادا روچی باز رندا دو سے آس لگگ کامن ایں، بلائیں بلائیں ڈپواں، تیل بردار گاڑیاں، سوچاں، او آیانی گیشتر کہ استیں معاملات باں درا استیں جسک و سریکن ایریاز باں، پرچا آنی استیں بیس ہمودا ایں، درائیں استیں ڈپوز و چیز ہمودا جوڑ بوتگاں۔ تو ما یکے و آہانا سروس ہر وہدا استیں داتا، فری آف کاسٹ، تنجری تک ما آہانا، جو کہ ویری، مطلب، باز کاسٹلی ایں۔ ایشی کیمیکل، ایشی پرچیز کنگ، ما، مئے اے استیں بجٹ ءِ سرا سکیں مزنیں زورے کہ ما ایشی ءَ را چے کنگانے، مئے کیسگ ءَ باز استیں زور لگی ایشی، پرچا کہ مئے بجٹ ءَ چہ ڈن روتیں، بلے چو کہ اے استیں سکیں بلائیں ضرورتے، ما ہر وہدا استیں ایشی کیمیکل و پرچیز کنگ و ایشی ءَ را استیں مردمانی دارگ وداؤٹ استیں مطلب اینی کاسٹ، ما تنجری تک استیں آ مردمان ءَ چہ یک پہ یہ کہ یک کلدارے استے ما ٹیکس کلیکٹ نہ کتا یا آہاں چہ ما آناں فری آف کاسٹ اے سروس ءَ دیگا۔ تنجری تک ما کوشش کناں دیمترا ما آنی گوما نیگوشیٹ بکناں تکنگی آ استیں اے کہ سروس ءَ ما آناں دیگا آنی کروڑانی کاروباریں۔ آ استے وقتے کہ اے پیمیں واقعہ بیتے مئے گاڑی روتیں آہانا استے سروس داں تو آ بایدیں استے تعاون بکناں گوں اے حوالہ ءَ تکنگی ہما اخراجات کہ ما برداشت کنگا انت، مئے دفتر برداشت کنگا انت، آئی سرا استیں، آئی تہا کمے کمی بیت، مئے بوجھ مئے سرا کمو کمتر بہ بی۔ ما ایشی استیں چارگا چہ پد اودا یک فائر بریگیڈ اسٹیشنے اسٹیبلش کتا، آئی اسٹرکچر استے تیار ایں اور ہمودا جسک ءَ عنقریب ءَ انشاءاللہ ما استیں آہانی گوما نندن و ہما کہ کاروباری مردم آہانی گوما نندن و آئی یک میکانزمے بنائیناں تاکہ نگی آ ما وتی یک گاڑی یے گوں یا ٹیم یا استیں ہمودا جسک سریکن ایریا ءَ اودا استیں ما ایشی ءَ را ہمدا کہ بنائینتا تیار کتا اودا استیں ایشا بنا دینا تاکہ نگی اگاں اے پیمیں واقعہ کہ اودا بیتی مئے گاڑی چہ ادے نسبتا اودا برو اودا چہ استیں جلدی تر سر بوت کاں آنی کرا و آئی ءَ را جلدی تر کور کت کاں۔ دگہ یک ما مئے ادا ریسٹ ہاؤسے استیں، ما آئی ءِ تہا استیں لہتے کمرہانی اضافہ کتا کہ مہمانے چیزے کہتیں آ استیں، مطلب استیں استعمال بوت کنتیں، چونکہ as a rest house local government استیں چلگا، ایشی ءَ را ہم ما دیمترا استعمال کت کناں و آئی ءَ را یک آمدنی ءِ سورسے ہم بوت کن و مخلوق ءِ واستہ یک ضرورتے بوت کن، پرچہ کہ ادا مئے کرا ہوٹل ءِ شرینے استیں، تربت شہر ءَ استیں، باز قلتیں، ادا ہوٹل آ پیما نیستاں، مہمان کاہاں ہر وھدا آہانی استیں ترجیحات سرکٹ ہاؤس، ریسٹ ہاؤس و ہمے پیمیں جاگہ بنت اور ایشانی کمرہ و چیز باز محدود آں، تو باز رندا استیں اے اویلیبل نہ بنت، تو ما کوشش کتا ما استیں ایشی ءَ را بنائینتا مئے وتی استیں جندے استعمال ءِ واستہ ہم اور استیں دگہ سرکاری ادارہانی مہمانانی آہگ ءِ واستہ ہم۔ چریشی ءَ چہ دیم ما ہیلتھ سیکٹر ءَ کہ ادا مئے کرا ما ہاسپٹل استیں وزٹ کتا تربت ءَ، ما شتا چارتا، ما ضرورت محسوس کتا کہ ادا مئے تربت ءِ کہ ہسپتال ڈی ایچ کیو ایں، اے نہ صرف تربت ءِ بلکہ مکران ءِ، او ما ایون مکران ءَ چہ ڈن آواران ءِ مردمانی واستہ ہم اے استیں آہانی علاج ءِ واستہ اویلیبل ایں اور اے درسینانی ایں۔ تو ما محسوس کتا مئے کرا مزنیں بجٹے و نہ بوتا، بلے ہرچی کہ مئے دستا بوتا، ما کوشش کتا، ما آئی ءَ را استیں، ما چیزے نہ چیزے استیں کنٹریبیوٹ بکناں، وتی استیں بسات ءِ مطابق ءَ صحت ءِ چی ءِ حوالہ۔ آ دوائی کہ استیں، اودا انچو ایر بوتگاں، کپتہ بوتگاں۔ ما شتا چارتا، ما اے دوائی ءَ را کہ استیں ٹیمپریچر ءِ یک مینٹین ٹیمپریچرے استیں ضرورت ایں پہ کارآمد بوگ ءِ واسطہ۔ آ ٹیمپریچر اودا اویلیبل نہ بوتا، اودا استیں صرف کمرہ ءِ تہا مان بوتگاں، ایر بوتگاں، آئی ءِ تہا دگہ ہچ نہ بوتا۔ اے گرما اے کمرہ استیں گک داں، آئی ءِ تہا ٹیمپریچر چہ ڈنیگا چہ ہم زیادہ تر بیتی باز رندا پکا ءِ کمرانی۔ تو ما اے چیزا را محسوس کتا، ما کوشش کتا کہ ایشی ءِ تہا ما کنٹریبیوٹ بکنیں، گڑا ما وتی استیں بجٹ ءَ چہ اودا استیں ہمے کمرہ ءَ را ریپیئر کتا۔ ایشی ءِ توکا استیں ہما پروٹوکولانی مطابق ءَ میڈیسن اسٹور ہیلتھ کہ استیں ہرچی پروٹوکول آئی مطابق ءَ آئی ءَ را استیں کباٹ و آئی ءَ استیں ہما چیز شر کتگاں۔ ایشی ءَ را استیں سولرائز کتا و ایشی ءَ را ایئر کنڈیشنائز کتا تاکہ نگی تیوگیں روچا اے سولر اے سی کہ استیں آ سولر ءِ سرا استیں بچلاں و بیک اپ ءِ واستہ ما بیٹری ہم داتا تاکہ نگی اے کہ استیں دوائی ہرچی کہ ایشی ءِ تہا ایراں آ استیں کارآمد بہ باں، خراب بوگ ءَ چہ بہ بچاں، ہر مردمے مریضے ءَ را کہ استیں دینت چرائی ءَ چہ آئی ءِ استیں علاج بوت بہ کن۔ تو اے یک مئے ہیلتھ ءِ حوالہ یک ما ادا کار کتا۔ دومی استیں ما اودا پدا شتو وزٹ کتا، اودا آئی سی یو بوتا یا استیں ما وارڈ کہ بوتگاں، اودا پیشنٹ کہ استیں آ داخل بوتگاں، آہانی ہما کہ ہمراہ بوتگاں کہ آہانی استیں اٹینڈیز کہ بوتگاں، آ کہ استیں آئی گوما بوتگاں، آ ڈنا روچ ءِ سرا استیں کرستگ بوتگاں، آہانی واسطہ ساہگی پہ انتظارگاہے یا نندجاہے استیں آہانی واسطہ نہ بوتا۔ تو یقیناً پدا انچو کہ ما گوشت ما مزنیں دگہ بلڈنگے استیں اودا جوڑ نہ کتا، بلے ما دو استیں شیڈ اودا بنائینتا جو کہ استیں باز افیکٹو آں۔ ہمے کسانیں زر ءِ تہا ما اودا استیں دو شیڈ جوڑ کتا۔ آ شیڈ ء چیرا استیں مرچی تو روے اسپتال ء وزٹ کنے، چارے تیاراں۔ آ اودا استیں ہمے مخلوق کہ آہانی چوک، برات، گونڈو، جنین آ استیں داخل آں، آہانی کہ ہمراہ آں، ہمے شیڈ ء ساہگ ء استیں نشتگ انت تو کم سے کم آسودگ ء استیں یک سرے ساہگے استیں و آ انتظار کنگا آں۔ نوں پیسرا استیں آئی نہ بوتا۔ چہ ای باز افیکٹیو استیں کارے، یک بازیں زرے استیں، ایشرا چوشیں مزنیں نی ما اودا خرچ نہ کتا، بلے مئے واسطہ زر یقیناً باز بوتا کہ ما اودا استیں خرچ کتا۔ چریشی علاوہ ما بلوچستان اکیڈمی، بلوچستان اکیڈمی ء سرا استیں، چونکہ ما لٹریچر مئے استیں، مئے معاشرہ ء تہا، مئے علاقہ ء تہا، مئے زبان ء، مئے کلچر ء، یک قوم، بحیثیت قوم، بلوچ قوم آئی استیں، مئے فرض بوتا کہ ما آئی ء را چہ بے حال مہ باں، پرچہ آ مزنیں اہمیں پلرے۔ تو ما آئی ء را ہم استیں وتی ترقی ء کہ ہمے سفر بوتا، آئی ء را ہم ما بے حال نہ کتا۔ ما یک رندے استیں اودا ہما ہال ء را کہ بلوچستان اکیڈمی کہ ہما ہال ایں، آئی ء را استیں رینوویٹ کتا۔ و انو پدا ما استیں دوبارہ کہ لاسٹ مئے بجٹ بوتا، ایشی ء تہا ما استیں پدا ہال ء استیں ہما ساؤنڈ سسٹم و چیزانی استیں شر کنگ ء واسطہ بجٹ ایلوکیٹ کتا، آئی ء کار ہم جاری ایں۔ چریشی ء چہ دیم دگہ یک مئے اہمیں سیکٹرے استیں، شمئے جندئیگیں، شمئے جندئے شعبہ ایں، پریس کلب ایں۔ تو ما اولی دو رندا استیں مانگیشتہ بوتگاں، بلے لاسٹ بجٹ بوتا، ایشی تہا ما کوشش کتا، ڈاکٹر صاحب ء شمارا بلڈنگ داتا، ماشاءاللہ پارٹی نیمگا چہ اودا یک مزنیں اچیومنٹ کہ شمئے بلڈنگ پریس کلب استیں تیار بوتا، ما شمارا ہمے جاگہ پریس کلب ء واسطہ مہیا کتا، شمارا داتا، ہال شمارا استیں داتا۔ بلے چہ ایشی چہ علاوہ ما استیں کوشش کتا دگہ استیں فائنینشل کنٹریبیوشن پہ شمئے استیں سیٹ اپ ء واسطہ ما یک کسانیں بجٹ استیں ایر کتا بوتا، آ ہوں استیں انڈر پروسیسنگ استیں شمارا باز زوت شمئے مشاورت ء شما وت استیں ٹھیکیدار ء گوما رابطہ ء آ انشاءاللہ استیں کنکلوڈ بیتیں و شمارا استیں آ ہوں تیار بیتیں۔ مئے بیوٹیفیکیشن ء واسطہ ما مبارک قاضی استیں چوک کہ استیں اودا ما آئی ء را نامینیٹ کتا، یہ نام ء استیں کتا، چہ کونسل ء چہ منظور ہم کنائینتا کہ ایئرپورٹ چوک ء نام ء سرا پیش ہم مشہور بوتا۔ ما انو استیں آئی ء اسٹیچو ء ہم انو ما چے کتا، آئی ء ہوں سرا کار بوگا ایں، لاسٹ بجٹ ء تہا مان بوتا، آ ہوں انشاءاللہ استیں عنقریب استیں انسٹال بیتی، کیتی ہمدا جنتے اور چریشی ء چہ استیں یک ہما مونومنٹ استیں ما کہ جوڑ کتا، ہما شاہراہ راؤنڈ اباؤٹ کہ استیں مبارک قاضی استیں چوک ء نام ء سرا داتا تو آئی اسٹیچو ہمودا لگی تاکہ نگی استیں آ بلوچی مزنیں شاعرے بوتا، یہ مئے یک ٹریبیوٹ پہ مبارک قاضی ء واسطہ یک گونڈیں کنٹریبیوشن چہ مئے نیمگا چہ۔ تو ایز اے ہول ما بعضی چیزیں منی یقیناً ذہن ء نیست کہ منی کر نبشتہ نیا، ما استیں چہ نہ کتا۔ تو ما وتی نیمگا چہ استیں ہرچی کہ مئے انو ذہن ء آتکا ما گوں شما گوشتا، بعضی لسٹ پدا ما گوں شما شیئر کئیں اسکیماتانی۔ تو ای یک سلسلہ بوتا مئے استیں ڈیولپمنٹ بجٹ ء، باقی مئے کرا ما انو استیں چا سیکرٹری صاحب ء نیمگا چہ یک مزنیں استیں اسکیمے، یک آپسرے ما اودا چہ استیں منظور کنائینتا، انو نوکی اپلوڈ بوگا ایں، ٹینڈر بوگا ایں، یک استیں ڈرینیجے کہ آ آپسرے استیں دکرم، آپ دروکا چہ گیتی تا دکرم تک روتیں۔ دومی استیں آ پدا استیں ہمیں ڈرینیج ء پدا سیوریج کہ استیں رو اودا کنیکٹ بیتیں گوں ہمودا آپسرے مختلفیں اے دستے کہ سیوریج آ کہ ما وزٹ کنائینتگاں۔ او شاباشیں ما، مئے سیکرٹری رؤف صاحب ء کہ آئی ء استیں ما بازیں ریکویسٹ آئی ء کتا و آئی ء مئے ریکویسٹ ء را استیں زرتا و اے اسکیم ء را استیں وتی بجٹ ء تہا ہمے ایڈیشنل آن جندے کہ ہرچی کہ جوڑ کتگیں بجٹ ء چہ وتا چہ بوتا، آئی ء گنجائش بوتا، آئی ء مان کتا ایشی ء را۔ اور اے عنقریب ء انشاءاللہ استیں پروکیورمنٹ ء استیں پروسیس ء چہ گوزیت تو پدا استیں ایگزیکیوشن ء نیمگا روتیں۔ چریشی ء چہ علاوہ یک بلائیں مزنیں استیں ایشوے بوتا کوشک ملک آباد ء کہ نالا کہ مین نالا ایں استیں چہ زور بازار ء چہ گوستا، اود چہ استیں ختم بوتا۔ ایشی ء را استیں ما کمپلیٹ کنائینتاں، تقریباً دو چار، 70-80% کمپلیٹ بوتا، 20% کار بچتا، آ دو چار روچ تک کمپلیٹ بی انشاءاللہ۔ اور اے کمپلیٹ بی سر، اے مزنیں استیں ریلیف بی پہ اے علاقہ مخلوق ء کہ ایشانی لوگانی چائے آپ چہ ہمے گٹر ءِ وجہ چہ ایون متاثر بوتگاں کہ آہاں چاہ جتا، ہما چاہ ءِ آپ ءِ تہا گٹر ءِ تام اتکا، پرچا زیر آپ ہمینچو استے گٹر ءِ استے زمین ءَ چستا و آ دو چہ استے متاثر بوتگاں و بیماری و آدگہ استے جنجال کہ علاقہ مکینان استے آیا درپیش بوتگاں، آ وتی جاگہ ایں۔ تو اے ہم بلائیں استے اچیومنٹ پہ، اے بلائیں ریلیف پہ اے مخلوق ءِ واسطہ جو کہ استے میونسپل کارپوریشن ءَ وت آئی ءَ را ایگزیکیوٹ کتا و استے ما کتا، ما ایشی گوشگ ءَ کمے ساری بیال بوتگ اتوں۔ تو اے پیمیں بازیں استے اے مئے کاراں کہ استے ما کتگاں و دیمترا آؤکیں بجٹ ءَ ہم مئے ارادہ ایں کہ ما وتی بجٹ ءَ را، اے آؤکیں بجٹ ءَ را اسپیشلی ما پوریں وتی شہر ءِ بیوٹیفیکیشن و شہر ءِ جندے استے خوبصورتی و آئی ءِ سرا استے خرچ بکناں، تاکہ نگی چما چہ پد مئے شہر ءِ، چونکہ استے ما کونسلرانی یا استے باقی علاقہانی سرا بازیں خطر نوں مئے کوشش ہمیش کہ اے بجٹ ءَ ما مستر بہر ءَ وتی شہر ءِ جندے بازار یا استے ہمے کہ ما مئے بازیں جاگہ ہستیں، ہما ٹف ٹائلز چیز کہ استے جوڑ کتگاں، اے درا استے لوڑتگاں، اشانا دوبارہ ما استے شر بکناں، ریپیئر انی ضرورت ایں، بازیں فٹ پاتھ خراب بوتا، آنی استے ضرورت ایں، بازیں بازار ءِ تہ ءَ دمکاں کہ آنا ما ٹف ٹائل بکناں۔ منی دگہ یک مزنیں خواہش ایں کہ ما استے بازار ءَ ادا تئی استے اے تئی گل رنگ ءَ چہ بگر تاکہ نگی بسم اللہ میڈیکل ءَ تک ایشی سراؤنڈنگ ءَ ما ایشی ءَ را استیں واکنگ اسٹریٹ ای جوڑ بکیں، as a old city, old بازار ءِ نام ءِ سرا، اور آئی ءَ را استیں ٹف ٹائل بکیں و آئی ءَ را استیں ڈرینیج سسٹم بدیں و آئی ءَ را استیں ما اسٹریٹ لائٹ بجیں، ایز اے ماڈل ما آئی ءَ را استیں بلوچستان ءِ تہا پیش بکناں۔ تو چریشی ءَ چہ امیدیں مطلب چما چہ پد ہم باندا استیں دیمترا آیانا پد ایکسٹینشن کہ دنیا ءِ تہا ہر جاگہ کوہنیں بازار استیں، آہاں گتگاں، پریزرو داشتگاں، آ دو استیں واکنگ اسٹریٹس جوڑ کتگاں تاکہ نگی مردم استیں ادا چونہا رش کشے جاگہ ءَ۔ ادا استیں مردمے روتیں پارکنگ یا ما ادا بازار ءِ تہا دو چار پارکنگ استیں، آ جاگہ ما آئیڈینٹیفائی کتگاں، آہاں جوڑ کنگاں۔ اودا کسے وتی سائیکل ءَ اوشتارینی، 5 منٹ ءَ واک کن، روتے نارشتے گیپ، پدا کیتے وتی سائیکل ءَ زوری روتے، آئی ءِ واسطہ یکے وا باڈی موومنٹ واسطے فزیکل موومنٹ ہم زیادہ بیتے، دومی استے بازار ہم استے کمو چو خوبصورت و شوق گندگا کیتے۔ تو مئے اے حوالہ ہاں انجمن تاجران ءَ قائل کنگ ءِ کوشش کناں کہ آ مارا تعاون بکن ایشی ءِ سرا، اور اگاں کتی انشاءاللہ مئے اے آئیڈیا کہ استے مئے ذہن ءَ، ما ایشی ءَ را ایگزیکیوشن ءِ نیمگا وتی آؤکیں بجٹ ءَ ما کوشش کناں ایشی ءَ را ما ببراں۔ اور مختلفیں دگہ استیں آئیڈیاز ہستاں مئے ذہن ءَ، ما تنجری تک نزاناں مئے آؤکیں بجٹ مارا چی حساب ءَ رسی، کدی رسی، چچو دیاں۔ تو آ تک کہ بیتیں، پدا ما چاراں ما آہانا سے ایگزیکیوشن ءِ نیمگا چہ پیما چی حد ءَ تک برت کناں۔ ما وتی ہما بجٹ ءَ چاراں نوں وتی پدا استیں اسکیمات ءَ جوڑ کناں۔ اسٹریٹ لائٹ آنی جنگ ءِ استے یک پروگرامے مئے استے، بازار ءَ مختلفیں جاگہ ما لائٹس بجناں تاکہ نگی سولر والا، تاکہ نگی شپا بازار ءِ دمک و اے چیز استیں خوبصورت گندگا بیاں یا روشنا بباں ایٹ لیسٹ، تاکہ نگی ہما سیکیورٹی ءِ یک کنسرن استیں آ کمتر بہ بیتیں۔ شیئر ہما استیں انشاءاللہ وتی چی تہا ما وتی بجٹ تہا مان کنگا ہاں، شی ما وتی پلان بنائیں تا۔ تو اے پیمیں اسکیمات، اے پیمیں کار بازیں نے استے بوتا، بازیں نے مئے ذہنا استیں، ما نہ برگا ہاں۔ چریشی چہ علاوہ ڈینگی یک مزنیں وبائے استے ادا پھیلتگا، آئی تہا ما وتی ٹیم ءَ را بالکل کریڈٹ دئیں، چاہے آ منی استیں الیکٹڈ ریپریزنٹیٹو یا ممبر بہ باں، ہما کونسلر بہ باں، یا استیں مئے میونسپل کارپوریشن ءِ استیں ملازم بہ باں، ہما ٹیم بہ بی، چہ چیف ءَ چہ بگر، چاہے استیں مئے حبیب بہ بیتیں، حبیب جالب کہ استیں آ گوں وتی ٹیم ءَ، ایشاں شپ روچ استیں محنت کتا۔ اور اے استے ڈینگی وبا ءَ را کہ ما استے کنٹرول کنگ ءِ واسطہ ما زاناں ما چچو استے کار کتا اور آئی استے رزلٹ پدا شمئے دیما اتکگاں اور ما باز جلدی اے رندی استے چیزانا کور کت کو کہ انچو چدو پیش کہ استے ڈینگی کہ وقت آؤٹ بریک بوتا، آئی استے مزنیں تباہی کتا۔ اے رندی خدا شکر بو کہ استے ما ٹائملی آئی را استے گرودار کنگ ءِ واسطہ ما کوشش کوشتا۔ یقیناً ہیلتھ ءِ ہم وتی کوشش بوتگاں، ڈاکٹر، ڈی ایچ او صاحب ءِ، رؤف صاحب ءِ استے وتی جہد بوتا، بلے مئے ایز اے بحیثیت میئر ما استیں ایشی تہ نہ صرف استیں ایشی لک آفٹر کنگے، بلکہ نگی ایشی تہا وت کنٹریبیوٹ کتا ما استیں و مین کنٹریبیوٹر بوتگا ما اے فوگنگ و مشین و اچا کرگ و مئے کونسلر پرسنلی استیں ما ایشانا مشین و دوا و استیں فیول داتگاں، استیں وت مانیٹر کتگاں، بازیں جاگہ وت استیں وتی گاڑی استعمال کتگاں مئے سنگتاں و چریشی ءَ چہ استیں رزلٹ اتکا۔ تو ایز اے ہول مئے استیں یک استیں یک مئے استیں کوشش جہدے بوتا و انگا استیں اور ما آئی ءَ را استیں جاری کناں انشاءاللہ، تاکہ نگی مارا ہر چیزا کہ استیں مئے ذمہ داریاں ما آہاں پورا کنگے بھرپور کوشش کنگا ہاں۔ مئے نوکی مشینریز ما استیں انٹروڈیوس کنائینتا وتی آفس ءِ تہا۔ ما شکریہ ادا کناں ڈاکٹر عبدالمالک صاحب ءَ کہ آئی ءَ بازیں جاگہ ءَ استیں مارا مشینریز ءِ بازیں ضرورتے بوتا، آئی ءَ استیں مارا مشینریز استیں داتا، چیزے اتکا، چیزے استیں انگا آگی ءَ، یہ تا سکشن مشین ءَ کہ استیں پیداک ءَ تربت سک مزنیں مئے یک سکشن مشین یک چیہے استیں گاڑی کہ آ بس نبی، باہر نبی۔ و مئے دو دگہ انشاءاللہ ما استیں ڈیمانڈ کتا، مارا ڈاکٹر صاحب دیگا انت یا عنقریب ءَ کاہاں۔ چریشی ءَ چہ استیں اے کہ چاہ کہ استیں سوکیج پٹ کہ استیں لگاں، چری ایشانی آپ ءِ کشگا مارا استیں باز مدد حاصل بیت انشاءاللہ۔ اور بازیں دگہ مئے ذہن ءَ ہستاں آہانا، انو بازیں گپے جنگا چہ شاید من خیال قبل از وقت انت، تنا وھدی تک کہ استیں مئے بجٹ یا چیز نیاہاں آ ٹائم تک استیں بازیں چیزے مردم استیں گوشت نہ کن۔ تو اے مئے گونڈے استیں اوورویو اے ما شمئے دیما استیں ایر کو اور بس۔ او اسپورٹس ءِ حوالہ ءَ ما بازیں استیں یوتھ انگیجمنٹ مئے یک مزنیں یک خواہشے بوتا کہ ما یوتھ ءَ را استیں انٹیکٹ بکناں، انگیج بکناں، چا سلکاری ءَ چے، چا نشہ ءِ عادت ءَ چے، چرے چیزاں چے، تاکہ آ وتی استیں ٹائم ءَ پازیٹیو ایکٹیویٹیز آنی تہا استیں گوازینت بکن۔ تو اے حوالہ ءَ ما مختلف استیں ٹورنامنٹ کہ استاں آہانی استیں سرپرستی کتا، آہانا استیں انکریج کتا، آہانا پروموٹ کتا، آہانی مدد کتا۔ او اسپورٹس کلب ما استے کرکٹ ءِ باز جاگہ داتگاں، ہما کہ آہانی واسطہ ما استے فٹبال ءِ انو یک کلب جستگ ءَ چار استے ادا ما ایشانی مین اسٹیڈیم استے ما داتا، ما یک ٹورنامنٹ استے پہ فٹبال ءِ، مزنیں ٹورنامنٹ ما اعلان کتا، آ استے تقریباً انو اگست ءَ تک موسم گرمی آئی چہ بعد سپٹمبر اکتوبر ءَ ما آئی استے کنگ ءِ ارادہ داراں، انشاءاللہ ما آئی ءَ را کناں۔ ما کرکٹ ءِ استے یوتھ کہ استاں ہر وھد ءَ چدو پیش استے آ پشکپتہ بوتگاں، پرچہ کلبانا وقتاً فوقتاً استیں سرکار ءِ نیمگا چہ سرپرستی و تعاون رسی، بلے یوتھ آنا استیں اے نہ رستہ بوتہ۔ انو دو چار روچ ساری ما استے 27 کرکٹ یوتھ ءِ سرا استے آہانا یونیفارم، کرکٹ یونیفارم استے جرسی و آیانی استے ٹراؤزر، اے درا ما استے تقسیم کتگاں، آہانا مہیا کتا۔ و دیمترا ہمے پیمیں ارادہ مئے استیں پہ فٹبال ءِ ہرچی کہ یوتھ استاں، آہانی واسطہ آؤکیں بجٹ ءَ ما گوشتہ ما انشاءاللہ استے وتی یک چیزے بجٹ ایر کناں، فنڈ ایر کناں کہ آہانا ہم استے اے چیزاں استے دات بکناں۔ و کرکٹ ءِ یک مزنیں استے ٹورنامنٹ ءِ کنگ ءِ ہم منی ارادہ انت تاکہ نگی اے پیمیں ٹورنامنٹ بہ باں و ہما گونڈیں مئے استیں گونڈو کہ تنجری استیں آ اسکول ءَ کسانیں ایجانا و آ انکریج بہ باں چہ اسپورٹس ءَ چہ اٹریکٹ بہ باں دیم پہ استیں گراؤنڈ آنی نیمگا اور استیں اسپورٹس ءِ نیمگا۔ تو اے ہم یک مئے اسپورٹس ءِ حوالہ، اسپورٹس ءِ نیمگا آ سیکٹر ءِ تہا یک مئے کنٹریبیوشن کسانی بوتا کہ استے ما کتا۔ پروجیکٹ استے، ایشانی ذریعہ شما پروپوزل چیزے دیتے، اے لگتے مثلاً؟ سر، تئی شکریہ، تو من بازیں چیزے یاد دہانی کنائینت۔ ما ساری ءَ گوشت کہ منی کرا نبشتہ نیا، ما وتی ہرچی منی ذہن ءَ پیدا کہ ما گوشگا اوں نی۔ پبلک لیٹرین ءِ حوالہ سے تو گپ جا، لیٹرین ما استے جوڑ کتا، انو ادا چار لیٹرین ما جوڑ کتا، آ استیں، آنی گرے اسٹرکچر تیار ایں، آخری بس رنگ و روگن استے بوگا ہاں، ایشی بعد ما آنی کنیکشن ءَ بحال کناں آپے، او آ استے یوز ءِ تہا کاہاں۔ ایشی چہ علاوہ دگہ استیں پبلک لیٹرین، مئے ہرچی کہ ادا خاص کر بازار ءِ توکا ادے مئے مسجد است، ما کوشش کناں ما ایشانی استے لیٹرین ءَ ریپیئر بکناں اور استے شر بکناں، پرچہ اے قابل استعمال بوت کناں۔ باز جاگہ استے بازار ءِ تہا جاگہ ءِ استے بازیں پرابلم مارا کیت ایں کہ اودا اسٹیشن جوڑ کنگ ءِ واسطہ۔ تو ما نشتہ ایشی سرا انجمن تاجران گوما ڈسکشن کتا، اے و خیر جوڑ بوتگاں، دگہ ما کوشش کناں ادا کہ بازار میں اے مسجد، ڈی سی مسجدیں یا جامع مسجدیں، ایشانا استیں ما چو بکناں، او تاکہ نگی ایشانا ما یک مردمے ارا بدیاں تو آ بسنبالیت، گونڈے فیسی بگی و دکاندارے مردمے مسافرے آودے شت بکاں، یہ استعمال کت بکاں۔ ایشانی برے ما شر کناں دیا انشاءاللہ، آؤکیں مئے پروگرام ایشی تا استیں۔ جی ہاں سر، اے کہ استیں ما جوڑ کتگاں، بیسیکلی اے استیں پہ جنینانی واسطہ جوڑ کتگاں۔ اے تئی ادا چہ کہ کوہنیں استیں نالہ ءِ تہا تو روگا بے زور بازار ءِ، ہمے کہ قبرستان ءِ گیٹ ایں، بازار ءِ تہا قبرستان ءِ گیٹ ءِ بالکل کشا استے جوڑ کتگاں، تاکہ ان کمو چو اندیم پوائنٹ بھی سک رش کش مہ بی، جنین اودا آسودگی ءَ شت و اتک بکناں۔ تو اے و اودا استے جوڑ کتگاں، و اے جنینانی واسطہ جوڑ کتگاں۔ باقی ادا ما مردینانی واسطہ اے کہ آلریڈی اویلیبل ایں واش روم، ما ایشاں ریپیئر کناں تاکہ نگہ مردین اودا استے شت بکناں۔ چریشی چہ علاوہ تو شیڈانی نام کہ ما بیالتوں یا شیڈے ما استیں اودا سی پیک ءِ کہ تئی روٹ M8 ءِ، ہما جوسک والا کراس کہ اودا استیں کوئٹہ ءِ ٹرانسپورٹ استیں رواں اودا مردم اور اودا تیل ءِ کار پر ما اودا استیں یا شیڈے وتی اولی بجٹ ءَ استیں جوڑ کتگا۔ پدا چرا ایشی بعد ما دگہ استیں شیڈے جوڑ کتا۔ انو وتی اے بجٹ ءَ استیں بوگے کراس ءَ۔ اور اے شیڈ کہ تئی انو اے گرین بس والا استے سلسلہ چلگا ایں، ما بالکل وتی ذہن ءِ تہا استے نادینتا کہ مارا استے ادا لتے شیڈ جوڑ کنگ لوٹی کہ ویٹنگ شیڈ بہ باں پہ گرین بس ءِ سروس کہ چلگا ایں، جنی آدم کہ استے چو بے وڑا نشتگاں، آہانا سائگے استے برسی۔ تو ایشی اے آئیڈیا مئے ذہن ءِ تہا استیں۔ ما ایشی ءَ استیں فردر ڈسکس کناں گوں ایڈمنسٹریشن ءَ، آہانی موڈ و تب ءَ چاراں، آہانا چاراں کہ آ استے اگاں اے پروپوزل ءَ زورگ ءَ استے تیار باں، آئے بکناں، نہ باں، و استے ما وتی بجٹ ءِ تہا گنجائش پیداک کناں، انشاءاللہ ما ایشی ءَ را استیں ایشی ءَ را کنائیناں۔ چریشی چہ علاوہ تو اسٹریٹ لائٹانی گپ جے، اسٹریٹ لائٹ ہما کہ ایگزسٹنگ کہ اسٹریٹ لائٹاں کہ لگتگاں، ایشانا ما سولرائز کنائینگاں۔ ایشانی ما ڈی صاحب ءَ را استے گوشتگا، آئی ءَ استیں وتی ما لاسٹ ٹائم ءَ استے ما کنائینتگاں BSDI ءَ، آ منظور نہ بوتاں۔ بلے اے رندیگی استے چی ءِ تہا یاسر صاحب ءَ استیں، ما یہ شکریہ ادا کہ آئی ءَ منا استے یقین دہانی کنائینتا کہ ما ایشی ءَ را استیں زوریں وت کنائینیں وتی ذاتی انٹرسٹ ءِ گوما۔ تو اگاں اے اودو سولرائز بہ باں، ایشی ءَ را چے استیں، اے لائٹ چینج باں، آئی ءِ جگہ سولرائز لائٹ کہ لگی، آ مئے پرابلم ختم بیتیں۔ ما کہ سولر لائٹ ءِ استے ترا گوشت، آ مین بازار ءِ استے توکا، مین بازار ءِ توکا کہ استیں دکانان کہ استیں، کہ ما گوشن نے استیں ادا مختلف استیں اسٹریٹس آں، گلی آں، ہماہانی تہا استیں ما مختلف اسپاٹ کہ استاں، اودو جننے تاکہ نگی ادا شپا استیں سیکیورٹی ءِ واسطہ کمے آسانی بہ بی، ایشانی استیں چکرگ و چارگ و استیں سیکیور کنگا، نگرانی کنگا۔ تو ای ما ادے استیں چے ارا ما گوشتا کہ استے ادا ما استے اسٹریٹ لائٹ ما استے جناں آؤکیں دورا۔ اے دوئیں پارکانی استیں پروپوزل ما بنائینتگاں، داتگاں BSDI ءَ، یکے انو اے چی ءِ تہا استے شامل بوتا، ایک انو منظور بوتا، ایشی پروکیورمنٹ استے پروسیس اسٹارٹ بیتیں، لتے روچ ءِ تہا اے ٹینڈر باں، انشاءاللہ اشتہار باں۔ آ تئی استیں ادا فیملی پارک میں، او باقی میریسا قومی پارک ءِ استیں نیکسٹ فیز ءَ استیں، اشاں کمٹمنٹ کتا کہ ما آئی ءَ را نیکسٹ فیز ءَ مان کناں۔ و چریشی چہ علاوہ ما دگہ یک پارکے استیں، مئے چونکہ کورا چہ یاد است، مئے کرا استیں اے پیمیں استیں تفریح جاگہ نیست، اودا ما یک پارکے واسطہ جاگہ، لوکل گورنمنٹ ءِ جاگہ استیں، آ ما بالکل آ ایر کتا پہ استیں پارکے واسطہ۔ ما قاضی غلام رسول پارک ءِ نام ءِ سرا آئی ءِ پروپوزل بنائینتا و آ ڈاکٹر صاحب ءَ را استیں ما داتگا، آئی ءَ گوشتگا کہ استیں ما ایشرا وتی PSDP تا مان کہ شاید آئی ءَ استیں کٹے چیزے لگتگے، تنجری تک استیں انڈر پروسیس ایں۔ ما چاراں اگاں اود بو نہ بو ما BSDI ءَ یا دگہ جاگہ ءَ ما استیں کوشش کناں آ جاگہ ءَ را استیں ایٹ لیسٹ ما سیکیور بکناں، پرچا اود استیں ما تنجری تک چار پنچ رندا استیں ہمے قبضہ گیر کہ استیں، آ کوشش کتا جاگہ قبضہ کنگے، ما آیانا سے تاچینتا، چھوڑائینتا، گرائینتا، گرفتار کنائینتگاں، درخواست داتا ایڈمنسٹریشن کرا۔ تو مئے جاگہ استیں ایٹ لیسٹ سیکیور بکناں اور آئی ءَ را استیں چے بکناں، اودا ہوں ما استیں پارکے ما جوڑ کنگے استیں مارا ارادہ ایں۔ و مئے کوشش ایں انشاءاللہ ما کامیاب ہم باں، تاکہ نگی یک نوکی پارکے کورا آدست کہ ہرچی جوسک، سریکن، میری، کلگ یا گناہ تقریباً استیں آ علاقہ مردم آ استیں آئی را استعمال کت بکناں و آئی واسطہ یک نوکیں تفریح جاگہ، نوکیں استیں واکنگ ٹریک یا یہ تما کناں، جدیدی قسم پارک جوڑ کناں انشاءاللہ۔ عملہ بچار مئے کرا مستریں پرابلم یقیناً استیں جاب ءِ۔ میونسپل کارپوریشن کہ استیں، میونسپلٹی استیں، ہما زمانہ بوتا، ایشی تنجری تک جابانی استیں، ویکنسیزانی چیزے ہمائیں۔ مارا مرچی تقریباً 13 سال ایں، ما میونسپلٹی ءَ چی میونسپل کارپوریشن جوڑ بوتگاں۔ مئے کرا تنجری تک ایڈیشنل جاب انگا نیتکا، نوکی ویکنسیز استے کریئیٹ کنگ نہ بوتگاں، جبکہ بازیں جاگہ ہا استے بوتگاں۔ ما اے حوالہ ہا بازیں کوشش کتا، انو ہم استیں، ہمیں بجٹ ہم ما بازیں کوشش کتا کہ مارا ایڈیشنل استے چیزیں نیو نوکی ویکنسیز استے کریئیٹ کنگ بہ بیتی، استے مارا دیگ بی۔ چہ تربت استیں سکیں مزنیں شہرے، بلوچستان ءِ دومی مستریں شہریں۔ ادا ویکنسیز ادے واسطہ 1000 مردم کہ پہ میونسپلٹی ءَ کار بکن انگا کم ایں، اکری بلائیں استے شہری ءِ واسطہ۔ تو مئے کرا استے مئے ٹوٹل کہ اسٹاف ایں یا استے 60 و چیزیں۔ نو 62، 62 سے اسٹاف ءِ گوما آئی تہا تئی استیں کلریکل اسٹاف گوں استے، دفتری چیف ءَ گوں گونیں گوں، تئی ڈرائیور ہم گونا۔ نو مئے 30 ءَ چہ برز مشینری آں، مئے ڈرائیور دو آں پرماننٹ۔ نو 30 و چیزی مشینری ءَ گوما دو ڈرائیور استیں، آ چون چلی؟ ما اچو ڈیلی ویجر کہ استے داراں، آئی استے بوجھ یقیناً چا مئے استے ہمیں کہ مئے استے فنڈ آں، مئے بجٹ ایں، ہمیں کہ استے مارا سیلری مدہ یا مارا دگہ استے شہر دومی جنجالان مدہ کہتے، ما چرائی چی استے کشنے، جو کہ مئے استے ہما زرانی 90% زر و صرف استے ہمیں سیلری ءَ رواں۔ تو باقی کہ ما پدا اے دگہ مشکلاتاں، چونکہ من ترا گوشت فائر بریگیڈ ایں، دومی جاگہے استیں، روڈ یے ریپیئر ایں یا سیوریج یے ڈک نہ پروشی یا آئی ءَ را بنائینگ دومی، تو آ درا استیں ما ڈیفیسٹ ءَ رواں۔ تو ما مئے گوں برزے استیں حکام بالا یا ہرچی کہ مئے استیں ہمے ذمہ داران استاں، وزیر اعلیٰ صاحب، مطلب استے چیف منسٹر سرفراز بگٹی صاحب ءَ گوں یا چیف سیکرٹری صاحب ءَ گوں مئے دستبندی ایں کہ تربت استیں کوئٹہ چہ پاد استیں دومی نمبر ءِ مستریں استیں شہر ایں اور ما آبادی ءِ حوالہ ءَ استیں سینسس ءَ اگاں زورن ایں، آ گوشی تقریباً ما 3 لکھ مئے آبادی ایں شہر ءِ سینسس ءَ، بلے ما آئی ءَ گوما اتفاق نہ کنیں۔ آئی ءِ وجہ ایش ایں کہ اگاں 3 لکھ استے تربت ءِ جندے مردمانی استے آبادی ایں، دگہ استیں 3 لکھ مردم استیں ہماہاں کہ آ تربت ءَ نیاں، چہ بلیدہ، چہ زامران، چہ مند، چہ استے تمپ، چہ کلاتوک، چہ مختلف، چہ دشت، آ استے 3، 4 لکھ ہماہاں کہ استے آ پدا تربت ءَ نشتگاں۔ و چریشی ءَ چہ علاوہ دگہ استیں لکھ و 2 لکھ ہماہاں کہ آ ڈیلی بیسز ءَ ہر روچ استے صحب ءِ سرا کاہاں تو استے بیگاہ ءَ رواں تربت ءَ۔ تو اے درسینانی بوجھ استے تربت ءِ سرا ایں، استے مئے دفتر ءِ سرا ایں۔ اے درا کہ ہرچی مئے سروسز ءَ، میونسپل سروسز ءَ درست استے استعمال کنگا آں۔ تو ایشی ءَ را استیں بایدیں آ درا ہوں کنٹریبیوٹ بکناں، ہما حلقہانی نمائندہ ہم استے کنٹریبیوٹ بکناں پر تربت ءِ واسطہ۔ پرچہ درسینانی لوگ ہم تربت ءَ سجیں استے نمائندہ بباں۔ کیچ ءِ آ درا استے تربت ءَ نشتگاں، آنی لوگ ہمدا تربت ءَ موجود آں، تربت میونسپل سروسز آں استے استعمال کنگا۔ تو من درسینانی گوما دستبندی ایں کہ استیں آ بایدیں میونسپل کارپوریشن تربت ءَ را استے اون بکناں اور استیں آ ادے ہرچی کہ مشکلات جنجال استاں مئے آہانی کم کنگ ءِ خاطرا وتی استے کردارے پلے بکناں اور استیں مئے مدد ءَ بکناں، ادا استیں نوکیں جاب کریئیٹ بکنائیناں۔ مارا استیں مدد بکناں نوکی مشینریزانی حوالہ ءَ اور استیں عملہ ءِ حوالہ ءَ اور دگہ ہرچی کہ استیں آہانی دستا تعاونی بوت کاں، ادا مئے استیں مدد کنگا، مئے انکریج کنگا، مئے سپورٹ کنگا، آ بایدیں آئی ءَ استیں بکناں۔ اور ما وتی کاروباری حضرات کہ ہرچی ہستاں، آہاں چی ہوں منی اپیل ایں، چہ دنیا ءِ تہا ہر جاگہ میونسپلٹی کہ استیں، آ ٹوٹلی استیں ایڈ اینڈ گرانٹ ءِ سرا ڈیپینڈنٹ نہ بیتیں۔ انو مارا یک ماہ یا یک استے تنخواہ مئے بند بہ بی، مئے استیں مردم سجا ما جام باں اوشتاں۔ مارا استیں ایڈیشنل مئے جندے ریونیو آ استے باز کم ایں۔ تو ما بایدیں استیں اے کہ مئے دکاندار استاں، آہاں چہ دستبندی کہ آ تعاون بکناں گوں۔ آ استیں مارا استیں ٹیکس بھی دیاں اور چریشی چہ بعد مئے ہمے کہ تیلے کاروبار کنوکیں مردماں، آہانی گوں من دستبندی، مئے فائر بریگیڈ 100 ءِ تہا 99 رندا استیں شمئے آسا توسی، ہمے کہ استیں شمئے تیلے یا شمئے ڈپو ءِ یا شمئے گاڑی ءِ، ہمیشانی ءِ۔ تو مئے ہرچی کہ مئے استیں ہمے کیمیکل ءِ کاسٹ ءِ، مردمانی بچک، ہما کہ اسٹاف ءِ، آہانی استیں تنخواہ ءِ، آہانی مینٹیننس ءِ، اے درستیں چیزانی استیں کاسٹ ما استیں ڈیفیسٹ ءَ روگا ہاں، وام کناں استیں ایشان پورا کناں۔ شما وتی استیں یک کردارے ما چے بکنے، کمے استیں ٹیکس بدیے، یک استیں میکانزمے جوڑ کنے، مدد بکنے میونسپل کارپوریشن ءَ، تاکہ نگی آ شمارا بہتر سروس استے دات بکاں۔ شمئے ہما میونسپل کارپوریشن ءِ کہ ہما سروس ڈیلیوری پہ شما، آئی ءِ تہا استے بہتری ات بکاں و زیادہ افیکٹو بی پہ شمئے واسطہ۔